۽ گذارو ته. ها سائين ٿي وڃي. چوندو ادا اڙي عمر اسان جي ملڪ ۾ هي ذات ٿئي ئي ڪانه. واه سائين واه واه سائين واه ادا اڙي عمر اسان جي ملڪ ۾ ذات ٿئي ئي ڪانه. ٿئي ئي ڪانه. ذاتيا سائين واريا نه ٿي چئي. بچي. ذاتيا ٺڳيا نه ٿي چئي. بچي بچي. ذاتيا چانگ چنا ڪون ٿي چئي. بچي. ذاتيا مشوري ڪون ٿي چئي. بچي. مغيري ڪون ٿي چئي. بچي. ذاتيا ڀاڻوجا نه ٿي چئي. نه. بيهڻ نه ٿي چئي. نه. ڀرٽ نه ٿي چئي. ڇورا نه ٿي چئي. ٺڳيا نه ٿي چئي. ها سانڪيا نه ٿي چئي. واه سائين واه واه سائين واه ذاتيا سائين مڱڻي جا نه ٿي چئي. مارو جا نه ٿي چئي. ها جوڳي سامي نه ٿي چئي. ڪي ٿريا نه ٿي چئي. واه سائين واه ٺوڙها سائين ذات نه ٿي چئي. واه سائين واه سائين ميمڻ ملاح نه ٿي چئي. کوسا نه ٿي چئي. سما نه ٿي چئي. ها واه سائين واه واه سائين واه ذات يا سائين ڇا ٿي چئي ورائي ڏي. چتو تاڙي عمر اسان جي ملڪ ۾ ذات ٿئي ئي ڪانه. ذات ٿئي ئي ڪانه. واه سائين واه ذات جا سائين ذات ڇا ٿي چئي. سائين ٺڳ ڪونه ٿين، چمچا ڪونه ٿين، چغل ڪونه ٿين، ها اهي نه ٿي چوي. واه سائين واه ذات جا بخاري نه ٿي چوي. ذات جا سائين پينو نه ٿي چئي، مگتا نه ٿي چئي ذات جا ها ملاح ميربحر نه ٿي چئي، مهاڻا نه ٿي چئي ها بچي. واه سائين واه واه سائين واه. ذات جا کي جوڳي نه ٿي چئي. ذات جا سائين ڇا ٿي چئي. ذات جا چڻانگ چنا نه ٿي چوي ها جوڻيجا نه ٿي چئي، لورا نه ٿي چئي لورا، ڪاسائي نه ٿي چوي ذات جا ڪاسائي به نه ٿي چئي. واه سائين واه باريجا نه ٿي چئي، بيهڻ نه ٿي چئي بچي. واه سائين واه ذات جا ڪوري ڪڇي نه ٿي چوي، ڪوري ڪڇي به نه ٿي چئي. واه سائين واه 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 تمام ڀلي ڳجهارت ڏني آ. واه سائين واه اداڙي عمر اسان جي ملڪ ۾ ذات جا ذات جا ٿين ئي ڪونه. ذات ٿئي ئي ڪانه. ذات ٿئي ئي ڪانه. واه سائين واه ذات جا سائين ذات من ٿئي ئي ڪانه. ذات سائين ڪهڙي ٿي چوي. ذات جا سائين لورا لنگها نه ٿي چوي. ها ڏيپر نه ٿي چئي. ڏهيا نه ٿي چئي ذات جا. ميمڻ نه ٿي چئي ذات جا. بيهڻ نه ٿي چئي. ڀيا نه ٿي چئي ذات جا ڀيا. واه سائين واه ذات جا سائين بروهي نه ٿي چوي. زرداري نه ٿي چئي. ها لنگها نه ٿي چئي. ڏائڙا نه ٿي چئي. قرآني نه ٿي چئي ذات جا قرآني. واه سائين واه واه سائين واه. واه اڄ سوکڙي آ. ها سائين سوکڙي واه واه ڀلي سوکڙي آ تمام ڀلي سوکڙي آ. ادا اڙي عمر اسان جي ملڪ ۾ ذات جا ٿين ئي ڪونه. ذات جا سائين چريا چڀڙ نه ٿين. ها گوار ڪي نه ٿئي ڪي فصل ڪي نه ٿين ڪي ميوا نه ٿين. ها ڪي لنگڙا نه ٿين لنگڙا لنگڙا نه ٿي چئي. ڪي ڇانهه نه ٿين ڪي گدرا نه ٿين ڪي انب نه ٿين. لنگڙا لولها سائين نه ٿين. چغل سائين نه ٿين چغل. واه سائين واه واه سائين واه واه جي سائين سوکڙي آ ٻيو ورائي ڏيو سائين. چي دوداڙي عمر اسان جي ملڪ ۾ ذات ٿئي ئي ڪانه. ذات ٿئي ئي ڪانه سائين ذات سائين سومرا نه ٿي چئي ها ذات يا سائين ڇا ٿي چئي چانگ نه ٿي چئي ذات يا سائين معتبر نه ٿي چئي ميربر سردار نه ٿي چئي دستگير نه ٿي چئي. ذات جا ملاح. پير نه ٿي چئي پير. ها ذات جا سائين ڇا ٿي چئي. ذات جا سردار ڀوتار نه ٿي چوي ها واه سائين واه ذات جا غلام نه ٿي چئي. ذات جا ميربر نه ٿي چئي. ها سائين واه واه ٻيو تمام ڀلي سوکڙي آ ادا اڙي عمر اسان جي ملڪ ۾ ذات جا ڪي مڱراڙ. ذات ٿئي ئي ڪانه ذات سائين ڇا ٿي چئي. ذات جا ڪي جوڳي نه ٿي چئي. جوڳي سامي به چئي ويا آهون. جوڳي سامي. چريا نه ٿي چئي سياڻا نه ٿي چوي. ها سياڻا به نه ٿي چئي ڪوڪڙي نه ٿي چئي ڪوڪڙي. ذات جا ڪي مري نه ٿي چئي مڪراني نه ٿي چئي. جواري نه ٿي چئي قرآني ڏائڻا نه ٿي چئي قسمي نه ٿي چئي. جوڳي سامي. ها سائين جوڳي سامي واه واه ڀلي ذات جا ڪي انڙ نه ٿي چئي. سائين ذات يا زرداري انڙ نه ٿي چوي ذات يا سائين ڇا ٿي چوي. ذات لڪ اٿو ڏاڍي ڏکي ذات آ ڏاڍي ڏکي ذات آ. بيهڻ نه ٿي چئي بيهڻ ذات جا. ها ذات يا ڪلر نه ٿي چئي ڪلر ذات جا. ڪلر نه ٿي چئي عمراڻي نه ٿي چئي رستماڻي نه ٿي چئي. مغيري نه ٿي چئي، ها ڀچا ذات نه ٿي چئي، فاناڻي ذات نه ٿي چوي، ها چانگ نه ٿي چوي، چانگ سردار ذات يا پير مغيري نه ٿي چئي، ها ماروجا نه ٿي چئي، ماريجا ذات جا. واه سائين واه واه سائين واه تمام ڀلي سکڙي آ سائين يار ڳجهار ته لڳي ٿو اسان کان چڙهي وئي آ ها بس پوء هاڻي بسم الله ڪري سڄي ڪيو يار ڳجهار ته چڙهي وئي. ها سڄي ڪر يار اسان کان چڙهي وئي. چئي ٿو ادا اڙي عمر اسان جي ملڪ ۾ ذات ٿئي ئي ڪانه ماء سس ٿئي ئي ڪانه ذات جا ماسا. ماسا واه سائين واه واه سائين واه ذات يا ماسا ذات يا ماء سس ٿئي ئي ماء سس ٿئي ئي ڪانه بلڪل واه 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 تمام ڀلي سکڙي ادا ذات جا ماسا ذات ماسا به آهي پر اڪثر ڪري اهي ذاتون الائي ڪيڏانهن ويون گم ٿي ويون ڪڏهن جواب آهن ذات جا ماسا معنيٰ ادا اسان جي ملڪ ۾. اسان جي ملڪ ۾ ذات ٿئي ئي ڪونه ذات جا ماسا ماء سس ٿئي ئي ڪانه. ماء سس ٿئي ئي ڪونه واه سائين واه واه سائين واه سگهڙ واه تمام ڀلي سکڙي جن پيارا دوستو سکڙ سائين اسان کي ڳجهارت ڏني ادا اڙي عمر اسان جي ملڪ ۾ ذات يا ٿئي ئي ڪونه ذات سائين ماسا معنيٰ ماء سس ٿئي ئي ڪانه. ته جيئن ته پيارا دوستو هن وڊيو کي اڳتي شيئر به ڪجو ۽ ٿي سگهي اسان جي چينل کي به سبسڪرائب ڪجو ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندو ته پوء هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت. سلامت.